أملاك نهزاب بإمنة كم زقوم قدم رئيو نابراهام كلهم أحزاب بأخا خبارخو إيوم إلو أقدمو أبصر سلازي أبراهام بإمنة صديقو نابراهام كأبأخا بزرق زقا كلهم حزبتات تايكونيهم كبارخو انتاي ماتي كلهم حزبتات بإمنة نزي متصنعنع نزي منفس زي نزي برخة زي انتا خقبروهم كقبلو إيوم يزبلو زل حجي قصيلون بعر امبارس اتوم كاب امنت زبولو مس ابراهام مستأماني كبارخو ايوم سلازي از بسرات زي ويكون ازي تسفا زي ناغزيابير كاب مجمرتا زنبره تسفا ازي ناي تسفا برختي مالتي ازي ناي تسفا برختي زقا انتاي لو خغلصو خلا 13 ناي منفس تسفا ويكون تسفا منفس إلو انت خغبرو قلصو خلو نريو سلازي نفتقندي زدلوخو حسب 13 اتينا خنريا خلنا انت يزبلنا قال املاح نحنا ايلو شعو نتي تسفى منفس بامنت كنقبلو اتبرخت ابراهامون بيسوس كريستوس نهزاب من انت خونسي اب عنصيتي زسقل زبل الرغومي تصحيفو علمو كريستوس من انتنا مرغم كوينو كام مرغم حقي تشايطنا بلنا ايغرمكم الحجري ناي እግዚአብሔር ምጽንና አመንት ክንቀበል ናይ እግዚአብሔር ናይ መንፈሱ በረኸት ኣብ ህይወትና ምእንት ክሓድር ኣብ ነፍስ ወከፍና ምእንት ክዓርፍ ንሕና ማሕደር ኣምላኽ ምእንት ክንከው ብመንፈስ ከ ንህነት ዘለና ማሕደር ኣምላኽ ምእንት ክንከውን ሲ ክርስቶስ ምእንታና እንታይ ኮይኑ ብለሎ መርገም ኮይኑ ምእንታና እንታይ ኮይኑ ሓጢያት ኮይኑ ምእንታና ካብቲ ናይ እግዚአብሔር ምጽንና እንታይ ክኾን ከሎ ክፍለ ከሎ ንሪኦ ስለዚ ኣብ መስቀል إلهي إلهي لما سبقتني وين منتاي حدا كان نقول كله كابتن إجزابير متصننا عنتاي كم زخانة مأنتنا كم استفله مرجم سلا زخانة حاتيات سلا زخانة أبنتي نحنا بمغنيات حاتيات بمغنيات علوة بمغنيات ودكات أتينا يزنا ورنا سفرة كابو أتين تخجبرنا خلو خوت أنا خلينا نري كابتن متصننا عزيز كله السفرة نابتن متصننا عنتاي زي جبرلو زي قارو تصلو زي سأنولو القارة عند عزز زخيد ناغزابير هلاونا زركبلو السفرة نايودو السفرة ناو انت خجبرنا خلو خاطوانا خلو زقال زي نغرنا الله مالتي بروخ يسوس غويتا يامي سلازي ازي متصننا وي كولا ازي متصنانا ازي اتي امونغو ابون ودن زلو كنيغر زيك الحغوس بزعبو انتاي زغبرنا زلو ابو افت حغوستي كملالسكم منفسي انت خجبركم كهبكم يعز بلنا زلو مالتي يسوس غويتاي ابراهيم معرف 12 وصدكم انا منتزل نحنا دما بخندز زاكل دبنا مسكر تخيبنا خلنا نخلو زخبدنا نتز طبقنا حاتيات نرحب بتي اب قدمينا تحانصي صلنا زلو مقدادم خا بتعغست نغيه نابت حفرت نعيقو زايد ليا زلو نابتي حفرت نعيقو سلات اب قدميو زلو حاغوس يلو مسقل تعغسه اب يمان املاح اتقمطن جمار امنتنا دمداميان يسوس نطم حجي انتي يزبلنا دلو بزيا قال بقال مسنعتي كنغبر كلنا نتا اب قدميو زلو حاغوس كبلنا كله انتي مالتي كمزي ابتا ساعتتيا ገጽ አምላኽ ስለስተኸወለ ወይ ኮላይ ሓጢያት መርገም ስለዝኾነ ነቲ ኣብ ቅድሚኡ ዘሎ እንታይ ማለት ነቲ ቀደም ካብ ቅድሚ ምስራት ዓለም ዘስተማቕሮ ዝነበረ ሓጎስ ንዕኡ እንዳረኣየ ወይ ኮላይ ንብዙሓት ውሉድ ናፍቲ ሓጎስ እቲ ከም ዘእትዎም እንዳረኣየ ስለና እንታይ ክገብር ከሎ መስቀል ክዕገስ ከሎ ኢና ንሪኦ ከምኡ ዝብለና ሕፍረት እንታይ ገይሩ ኒዑ ሕጂ ጎይታ እንታይ ገይሩ መሲልኩም ኣብ መስቀል ዝሰርሖ ስራሕ ክንሪኦ ከለና ነቲ ከም ሰብ ኮይኑ ብውርደት ብንዕቐት ዝስቀሎ ወይ ዝስቀዮ ወይ ዝሰትዮ ጽዋእ ናይ መከራ ጽዋእ ወይ ናይ እቲ መቕጻዕቲ ዝወስዶ መቕጻዕቲ ምስቲ ድሓር ምስ ብዙሓት ውሉድ ዘስተማቕሮ ምጽንናዕ ኣረኣዩሲ ነቲ ሕፍረት እንታይ ገይሩ በቃ ከም ንዖ ርኢው እንታይ ማለት እዩ is worse pain ምኽፋሉስ እንታይ የዋፂ ስለዚህ ኣብ ጌሰማኒ ክጽሊ ከሎ ፍቃድ ካምበር ፍቃደይ ኣይኹን ኣባ እዩ ዝያ ሓሳብ ዝያ እንታይ ዝገብረና ዘሎ ዝወስደና ዘሎ ማለት ኣብ ኣፍታ ጸሎት እቲያ ነቲ ድሓር ዝግለጽ ሓጎስ ነቲ ድሓር
ምስ ብዙሓት ውሉድ ኮይኑ ምስ ኣቦ እንታይ ዝገብሮ ዝሕጎሶ ሓጎስ ንዑ ኣቀዲሙ ርዩስ ሕፍረት እንታይ ከም ዝገበረ ንዒቁ ክብለና ከሎ ንሪኦ እንታይ ምእንቲ ክገብረና ንሕና ናብታ ሓጎስት እንታይ ምእንቲ ክገብረና ምእንቲ ከእትወና ኢየሱስ ጎይታ ያመ ኣብኡ ከለና ኣብ ዕብራውያን ምዕራፍ 2 ክወስደኩም እቲ ብምኽንያት ስቅያት ሞቱ ካብ መላእኽቲ ገለ ቁሩብ እተታሕተ ኢየሱስ ግና ብፀጋ ኣምላኽ ኣብ ክንዲ ኩሉ ሰብ ሞት ምእንቲ ክጥዕምሲ ኣኽሊል ክብርን ግርማን ተኸሊሉ ንሪኦ ኣለና እቲ ኩሉ ምእንቱ ሕጂ እዩ ኩሉ ምእንቱ እዩ ኩሉ እውን ብኡ ዝኾነ ንብዙሓት ውሉድ ናብ ክብሪ እናእተዎም ነቲ ራእሲ ምድሓኖም እንታይ ክገብር ብስቅያት ክፍፅም ተገባኦ ብለና ሕጂ ሪኢኹሞ እቲ ናይ ኢየሱስ ክርስቶስ ናይ መጀመርታ ዓላማ ንዓና ናይ ዘላለም ህይወት ክህበና ወይ ኮላይ ምድሓን ክህበና ቀንዲ ናቱ መቐረት ናቱ ቀንዲ ጣዕሚ ኣበይ ዘሎ ተዳይልኒ ኣብቲ ናይ እግዚኣብሔር ምፅንና ኣብቲ ናይ እግዚኣብሔር ክብሪ ሓጎስ ስምረት ዘለዎ ቦታ ኣብኡ እንታይ ክንገብር ህያዋን ኮይና ምእንቲ ክንመላለስ እዩ ዝመፀናንዕ ዝታይ ተገይርና ተዋሂብና ማለት ኢየሱስ ጎይታ ያመን ሕጂ እንታይ ብሎ እቲ ኩሉ ምእንቱ ኩሉውን ብኡ ዝኾነ ንብዙሓት ውሉድ ናብ ክብሪ እናእተዎም ነቲ ራእሲ ምድሓኖም ብስቅያት ክፍፅም ተገባኦም ስለ ሽዑ እንታይ ኢሉ ማለት እቲ ዝቅድስን እቶም ዝቅደሱን ኩላቶም ካብ ሓደ እዮም በዚ ምክንያት እዚ ከዓ ስምካ ንኣሕዋተይ ክነግሮም ኣብ ማእኸል ማሕበር እውን ክዝምረልካ እየ ኢሉ ኣሕዋተይ ንምባሎም ኣይሓፍርን እዩ ኢሉ ኢየሱስ ጎይታ ያመን ሕጂ እንታይና ነስተውዕል እንታይና ንርኢ እንተዳኢልኩምኒ ኣብዛ ቃል እዚኣ እንተዳሪኹሞ ነቲ ድሓር ምስ ብዙሓት ውሉድ ኣብ ቅድሚ ኣቦ እንታይ ዝገብሮ ዝዝምሮ ኣብ ቅድሚ ኣቦ ዝሕጎሶ ኣብ ቅድሚ ኣቦ ስምረት ዝኾኖ ዓወት ነታ ዓስቢ ዓወት ነቲ ናይ ላዕሊ ፅዋዕ ነዛ ኣቐዲሙ ስለ ዝረኣየ ማለት ስለዚ መፀናንዕ ክሰደልኩም ይኽብለና ከሎ እዚ መፀናንዕ እዚ ኣብዚ ስምረት እዚ ኣቲና ናይ እግዚኣብሔር ገፅ እንዳስተማቐርና ምእንቲ ክንመላለስ እዩ እንታይ ተገይርና ተዋሂብና ማለት ኢየሱስ ጎይታ ያመን ስለዚ መንፈስ ቅዱስ ትመፀናንዒ ክንብል ከለና ንዓና እንታይ ዝገብረና ዘበርታዓና ኣብ ዙፋን ኣምላኽ ከም ዘለና ወይ ኮላይ ኣብ ዙፋን ኣምላኽ ኮይና ኣብዚ ምድሪ እዚ እንታይ ክንገብር ምእንቲ ክንመላለስ ዝተዋህበና እንታይ ዋሕሲ ዝተዋህበና መፀናንዒ ዝተዋህበና ካውንስለር ስለዚ መፀናንዒ ወይ ኮላይ ዛ ፓራክሊቶስ ትብል ቃል ኣብዚ መፅእ ዘሎ ፅቡቅ ጌርና እንታይ ክንገብር ኢና ክንቅፅል ኢና ከነፅናዕ ኢና ደጋፊ ሓጋዚ ንዓኻ ኸ እንታይ ዝገብረልካ ዝከላኸለልካ ዲፈንደር ጠበቃ ዋሕስ ብዙሕ እንታይ ዘለዋ ትርጉም ዘለዋ ቃል እያ ማለት ንዓኻ ኸ ናይ ክርስቶስ ሂወት ኤክስፒሪየንስ ክትገብሮ እንታይ ዝገብረካ ዝመርሓካ ዝምህረካ ዘስተምህረካ ሂወት ጎይታ ናይ ኢየሱስ ክርስቶስ ኣብ ውሽጥና ንኽት ሒዝና ምእንቲ ክንመላለስ ንሕና ተሪፍና ክርስቶስ ግን ኣባና ህያው ኮይኑ ምእንቲ ክንመላለስ ተዋህበና እንታይ መፀናንዒ ማለት እዩ ኢየሱስ ጎይታ ያመን ስለዚ ትርጉም ናይ ዝቃል እዚ እንታይ ክንገብሮ ኩሉ ግዜ እንዳስተውዓልና እንታይ ክንገብር ክንመላለስ ይደልስ እቲ ቀንዲ ግን እንታይ እቲ ካብ መጀመርታ ዝተዋህበና ተስፋ ህዝብታት ኩሉ ምድሪ ክባረኽሉ ዝተዋህበና መፀናንዒ በረኸት መኒ መንፈስ ቅዱስ እዩ ማለት ስለዚ እንታይ ነቲ ናይ ተስፋ መንፈስ ኢሉ ገላትያ እንታይ ዝገብሮ ዝገልጾ ማለት ኢየሱስ ጎይታ ያመን ኣምላኽ ምሳና እዩ ስለዚ ካብዚ ተበጊስና እንታይ ክንገብር ናይ እግዚኣብሔር ቃል ከነስተውዕል ክንምርምር በዛ ሓሳብ ዝኻ ፀቢቕና እንታይ ክንገብሮ ክንሪኦ ይደሊ ማለት እዩ ሶ እቲ ናይ መጀመርያ ጎይታ ናብ ሰማይ ምስ ደየበ ዝገበሮ ስራሕ እንታይ እዩ እንተዳኢልና እምበዓር ነዚ መንፈስ እዚ ነዚ ካብ መጀመርታ ንደቂ ሰባት ዝተዋህቦም ተስፋ ናብ ምድሪ እንታይ ምግባር ምልኣኺ ነይሩ ግብረ ሃዋርያት ምዕራፍ 2:33 ክወስደኩም ቅድም ርዩ ብዛዕባ ትንሳኤ ክርስቶስ ነፍሱ ኣብ ሲኦል ከም ዘይተርፍ ስጉኡ ከዓ ጥፍኣት ከም ዘይርኢ ተዛረበ ኣምላኽ ነዚ ኢየሱስ እዚ ኣተንስእዎ በዚ ንሕና ኩላትና ምስክር ኢና ሕጂ ድማ ናብ ድሕሪት ምልስ ኢልና ተዳሪና መንፈስ ቅዱስ ምስ ወረደ ብብዙሕ ቋንቋታት ክዛረቡ ዝጀመሩ ጴጥሮስ እንታይ ዝገብሩ ዘሎ እዚ ሲቲ ካብ መጀመርታ ብነቢይ ኤል
بكلهم باروت أملاخ انتاي زخونة استنقر تسفى نسوينا تقبلنا انتاي نقبر زلنا كمزي ترينا زلهم زبلهم زلهم مالتي حجي أبزي نتبز انتاي بلوم حجي دما سوري يا حجي دما نبي يمان أملاخ لعل مسبلة بلنا نبي يمان أملاخ بتنسأي لعل مسبلة تسفى منفس قدوس كابابو مستقبلة نزل نسخات تريوان تسمعون زلهم نسو أفسسوا له أجري يوم قويتنا يسوع كريستوس نمنفس قدوس كفسسوا خلو لك أخنت أبو زهابو جيري انتاي زغبرو زفسسوا مالتي لذا زمتصنا عزنتاي كم زي يكون درت كم زي بلو متن كم زي بلو أبزا أطبقنا أنت خنقبر نخلينا كرينا خلينا قنتي كند دليل زلو حسابتاي نفس ما يمسديبك كم مجمر تقابل بوس تقبلوا نجار انتهي تلاقيكم إذا تسفازي حجي أمونغو سبن أمونغو أملاخ كوينو إذا ما فسزي بعزوز مجدي بك متن زي بلو درت زي بلو انت خجبر أبي وطنا ما انت خجلسي انت كوينو زلو زي منفسزي انت كم زفصصو إذا قال زي ينقرنا مالتي بروح so كابزي نبز بقع زجبرو ويكولي نزي ديسبنس خجبر نزي نبدأ سبات نخفسس بقع زجبرو انتي تأمسك الفوت مسوات انتي سلاز جبرة سلاز قرابة يمش رومي معرف حدا تصير بعد أخوزكم انتي بلنا بزعبا ودو بسجا خبزر داويت التولد نصو يسوع كريستوس قويتانا كموتات بمتنسو كموتات دايماتي موت حنسا أن حوارون سعيرو موت كركبو ويقولي نموتن نحيل موتن نموجيون سعيرو 5 أبز تايجورو ينقرو so كم موت بمتنسو قبل كلون تاي مالتي حاتيات حقي بزول خلو نايسي أول حيلي انت قيم تجبرو كم زسعرو موت أبي على حيل خاص سيول أبي على عودك استبعله نتحقن نحاتياتن انت قيم تجبرو مدم تقيم تجبرو ما فتس أمتا خمس خانة إيو عبزي انتاي جيرو زولا بزن كل تقالات زين كم موتات بمتنسو مبال ترى كل حسب عبزو أتوي so نايزي حسب زي شو انتاي بلتا دحر خلطة نتبزلا بمنفس قدسنا ود أملاخ مخانو بحيلي التقاهد يسوس قويتا يامي سلازي أمسكال قويتانا يسوس كريستوس انتاي جيرو انتا دايلنا ود أملاخ مخانو بمنفس قدسنا بحيلي انتاي جيرو تقاهد سيطانسي نمن كم زساقلا شعوي انتاي جيرو ترديو مانم نبي مانم سب زي كونه مانم باريا وي مانم أقل ناي أملاخ دي كونه نتود أملاخ بمنفس قدسنا انتاي زقبره ود أملاخ مخانو استمسكرو نعو انتا خمس قبرو خمس قالو نسو قا فتسوم كوينو خمس ترخب نسو سعر كوينو خمس ترخب حيلي موت أزنعو حزو زيكل سقو خمشمشو زيكل ود أملاخ مخانو إذن تخقبر كله سلازي بز مخنيات ويكولي بز مجد زيو نعنا انتاي تغيرنا زولو بمتأن كريستوس يزي متأن عذاب هيوتنا انتاي تغير زولو توهيبنا زولو مالي بروخات يسوس قويتا يامي سلازي انتا خقبر لكم أقدم متأن عين أجي معنا خندي رقص أني خمس نبر قويتا انتا خنقبر نخلينا خرينا خلينا مالتي مش يعني بحكي أبا أملاخ زنبرو أمنت أبا بوز نبرو أمنت توكلتي معنا خندي أبا مخانو انتا خنقبر كنستوع علي دلي زمت أنا عزي جينا أمسكال كيدا يبخلو جينا كيموتا جينا خيتن سأخلو جينا زخلو سكيات أبسقو خير خبو خلص انتايلو متسأنا أنا عن تخقبرو لكمي كسدو لكمي متسأنا أنا عن تخقبري كسدو لكمي تا أتي سود سودو متسأنا أنا أخا انتاي مخانو نعنا انتاي زقبر أبز مدرزي ناب كل حكي ندا وصلة ندا مرحة انتاي زقبرنا نا أملاخ أزينا كنت أبقى أزينا هم فلتوا زجبرنا إيو مالت يسوع قويتا يامي سلازي بزي حسب زنت خنقبر نزي قال زي أطبقنا خنستوعلو أطبقنا كنستمعرو يدلي بروخات منفس قدس أب كله شنخنا هيوتنا أب سرحنا يخون أب دقنا يخون أب بيتنا يخون أب طعنانا أب كله متصنانعي إذا متصنانع زي
ፈዋሲ ኻይ ማለት መንፈስ ቅዱስ መጸናንዒ ኻይ ማለት ሓላዊ ኻይ ማለት መንፈስ ቅዱስ መጸናንዒ ኻይ ማለት አማኻሪ ኻይ ማለት መራሒ ኻይ ማለት ሰላም ኻይ ማለት ዋልታ ኻይ ማለት ናይ እግዚአብሔር ዘይቋርጽ ሓጎስ እዩ ማለት ናይ እግዚአብሔር ዘይቋርጽ ምብርታዕ እዩ ማለት ናይ እግዚአብሔር ዘይቋርጽ ህላውነቱ ገጹ ሕብረቱ ብዘሎ ፍቅሩ እዩ ኣብዚ መጸናንዒ ዘንታ ክንገብር ዝግባእ ክርድኦ ዝግባእ ማለት ኢየሱስ ጎይታ አሜን ስለዚህ በዚ ቃል ዘሎ መዓልት እንታ ክትገብሩ ክትጸናንዑ በዚ ቃል እዚ መመሊስኩም እንታ ክትገብሩ ገጽ አምላኽ ክደልዩ ዝያዳን መንፈስ ቅዱስ ክትጠብቆ ዝያዳን መንፈስ ቅዱስ በቃ እቲ አቦን ወድን ዘስተማቅርዎ ዘሎ ምጽንናዕ ሓጎስ ስምረት ኣብ ህይወተይ ከምኡ ይኹን ከምቲ ኣብ ሰማይ ከምኡ ኣብዚ ምድሪ እዚ ኣብ ህይወተይ ይኹን ኢልና እንታ ክንገብር ናብ ጎይታ ክንቀርብ በዚ ቃል እዚ ክጸናንዓኩም ይደሊ ተባረኹ ብሩኻት ኢኹም ጎይታ ምሳኹም ተባረኹ